ازودك على حسابي، حتى المقاول ازودك يوميا 6 خروف، ها؟ وتطبخ لهم اياها ويا الاكل للشباب.